حليما ما تے دھترو گھمائے فرمائے تھی مونا پٹا اکھن ما گوڑا نہار ما پان تو کے بی بکری نیا وہ بکری تا کھائی جیوے بگڑ کھائی ہو مونا سنو مرکی فرما ما مونا بکری کے بگڑ کون کھائی دو چو تما مدر بی جمال جو محافظ مونا اللہ پانا اما حلیما فرمائے تھی پٹا حلو بکری تا کانے چھے نما بیٹھو آ جیسے بکری نہیں دی محمد نو تھندو پان مونو سنو ویٹھو اما حلیما فرمایا تھی پاک محمد عربی کے چرے گھر موٹی کی ونیا وہاں تسائی دسان تسائی بکری تک کانے دی خبر کان پی دسان سے بگڑ پوڑا بکری وگیوی دی پیا اچی اچی مجھے محبوب سامو بکری پوتی بگڑ چی مونو محمد قدم تے کری پیو اچی رون شروع تیو ڈانڈا تو کرے مونو سنو فرمایا انتا او بگڑ خبردار مجھے بکری کے چھو نکھا دیو کارے کے مجھے بکری چھوکا ہے وہاں بگڑ چی مونو سائی مو کے بک لگی مو کے کڑی خبر دا محمد رسول علی بکری فرمایا تو پان فرمایا تا بگڑ بل بکری کے چھو مٹایا تھی چے ماجڑے بکری کے نو تم پانے گھر میں پانے ڈڑ میں ارادہ حکم چمبو آنی چیل بھری کے بچن کے کھرایا ما کھاوا غیبی آواز آیا بگڑ خبردار تھی ونا مجھے محمد عربی جی بکری آ ہتر ان لایا جائے متا برباد تھی ونے خبردار تھی ونا جا تو بکری کے کایا ہوا اتے بکری کے جلدی پہنچا جو نبی نے سردار انتظار میں بیٹھو آ اللہ فرمانے سونا وما ارسلناک الا رحمت للعالمین رب سے فرمایا تو او مجا سونا نون والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون او مجا رحمت للعالمین یاسین والقران الحکیم اللہ سے فرمایا تو یا ایها المدثرکم قران پاک اعلان فرمایا تو یا ایها المزملکم اللہ فرمایا تو وضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرة خیر لک من الاولى ولسوف یوتیک ربک فترضا الم یجدک یتیما فآوا ووجدک ضالا فهدا ووجدک عائلا فاغنا فاما الیتیم فلا تقر واما السائل فلا تنہر واما بنعمت ربک فحدث اللہ سے فرمایا تو ورفعنا لک ذکرک او منا سن نبی عقل کن تو جو کما سڈن تو جو کما زمین تے تو جو کما بکری تو کے موٹا پہنچائن ما اللہ جو کما بکری موٹی آئی اما حلیما فرمایا تے ما حیران تھی پیا تے بگر جوا تو بکری کی پہنچی وئی چوئی مہربانی اللہ جیا اما حلیما فرمائے تھی وری بکری مجھے محمد عربی جی نالے جی بکری آ پٹن سا گھر چڑھ ویندی پیا مجھے سہنو فرمایو صبح اتھی کر فرمایا تھا اما ماں جی مجھا بچہ اما موں کے موکل لے ماں جنم سا بکری چاریا ماں سہنا تو گھر میں چھائیں تو مجھا محمد عربی تو نے گھومن تا ماں حیران تو نے دیدار تا دنیا حیران تو گالائیں تا سا خوش تھی نہ ونو تو کے دسی دکھ لہی ونو تو کے دسی غم ختم تھی ونو مجھا محبوب جھنگ میں تو کے چھو موکلیا تو کے دھنار چھو کیا تو کے بکری انسان چھو موکلیا تو کے تکلیف میں چھو موکلیا مونا سونا مونا پٹ ونی بکری چارے موٹی دا لیکن تو محمد ربی قدم تو قربان ونیا تو کے ما دکھو دی کون دیکھانیا پان بکری چاری دم پر سونا تو کے بکری کون چارائیں دم مونا دل بر تو گھر جو سنگارا مدینے جو سنگارا نندن ودن جو سنگارا او مونا سونا تو نول تو نو دیدار کیا ماما جا دکھلانا پان فرمائی نا اما موکل ما ادھرم سا ونیا پان فرمائی تھی اما تھی فرمائی جری سائی کے رٹم زد پا فرمایا پان فرمایا موکل نہیں تم لیکن نرن کے سلم او مجا بچو چجی مٹری اما او مجا بچو بدو ہے مجھو سائیں ہلے بدو تانو بھا محمد کریم سنگ میں پان ہلونتا مجھے سائیں کے خبر نہ ہے تب بگر چھائے مجھے سائیں کے موزی جانور جو پتو نہ ہے مطا کو بگر چیونے پو مجھے محمد عربی کے شار نو تمہاں بھجو تو مجھے سائیں کے بھجایا جو یہ میں تمہاں بھجو مجھے محمد عربی کیڑی خبر تب بگر چھائے مطا مجھے سائیں کے تکلیم ملے ادرا فرمایا ماں اسا پان جانی نہ سے لیکن محمد تو جان قربان کندا سے بالکل جی تو چوندی پیاسا حکم جی تعمیر کندا سے پان فرمائن تا اما فرمایا تھی ما پانے سائیں کے چمی رہی کرے محبوب محمد عربی جی دیدار کرے بچڑے کے موکل مجھے سنو گڑ ہلو آ ہلی موٹی جری تمام دیر تھی وئی دسا مونیا ننا روئی داتا وطن اکھن ما گوڑا ہاری داتا وطن اما فرمایا تھی ما سنن بکری کا بگر کھائیو کو مسلو تھی ہوا او بچو بدھائیو چھا مسلو تھی ہوا دکھا میں چھوٹا ہو مجھے محمد عربی کتے تمہا تا پوتا پر مجھے نبی کا
کاتے مونجو سونو محمد عربی کاتے جيڪو ننڊپڻ ۾ سونو جيڪو ڄمڻ سان سونو جني ديدار ۾ مزو جني چهري ۾ مزو لطفا او بچو ٻڌايو مونجو نبي ڪڏي مونجو محمد عربی کاتے لڻا چون ته ما بگڙ چي پيو اسا مونجو سائين پرتي بيٺو آ پاڻ محمد اسا گھر ۾ هو پرتي بيٺو اسا ٻئي گھر بيٺا سي ڏٺو سي بگڙ چي پيو اسا اشارو ڪيو سي او محمد كريم صلى الله عليه وسلم بريون يو بلا چي تو متا کھاوي مونجو سائين ڏسي مرڪن تا اسا اشارو ڪيو سي محبوب مرڪن پيا اسا اشارو ڪيو سي ڏٺو سي بگڙ ويجو آيو بڪريون ڀڳيون محمد عربي ري ته بگڙ بوڙي ويو اما اسا بڙي ڪر تو کي ٻڌائڻ آيو ته مونجي سائين کي بگڙ کائي ويندو مونجي محمد عربي کي بگڙ کائي ويندو اما فرمائي تي زمين مونجي پير ۾ نڪري وئي اهڙو سهڻو چهرو وري ڪاڏي ملي جنهن جو گھر ۾ ته گھر ۾ رحمت آهي اما تي فرمائي مديني گھر ۾ مونجو محمد عربي وي آسمان کو ملائڪ مونجي محمد جو ديدار ڪري موٽي ويندا ها سائين اما فرمائي تي مان ڏک ۾ آهيان بس ڪائي شيءِ ڪان ٿي وڻي ته مونجي سهڻي کي بگڙ کائي ويندو نڙو ٻارن ڪهڙي خبر ته بگڙ ڇا آهي اما فرمايا بچو مون کي جلدي ورتيون هلو جما هلو ڏٺو صحيح مونجو نبي بيٺو ڪنا جما پوسا ڏٺو صحيح ڪون جڏهن محمد عربي نظر ئي ڪون آيو اما حليمه فرمائي تي مان به ڀڄن ٿي وٿندي پيا مونجا پٽڙا مون سان ساڻ جڏهن منزل تي پهتا ڏسو ته ٻڪريون گهر ويٺيون ڏسو ته رحمت الله عليه وسلم سان وچ ۾ ويٺا آهن اسان ويجا وڃو ڏسو ته بگڙ مونجي محمد عربي جي قدمن تي مونجو سهڻو ٻڌن ساڻا لڪيڏن ٿا ڪري مٿي ٿٿرو گھمائن ٿا ڪري ڪن کان وٺي ڇڪن ٿا ڪري پُچھ کان وٺي ڇڪن ٿا جان کي ٿٿرو گھمائن ٿا اما حليمه فرمائي تي مان حيران ٿي پيا بگڙ جيڪو ماڻهو جو دشمن آهي مونجي سهڻي بچي جي قدمن تي پيو آهي بگڙ مون هيٺ ڪيون ويٺو آهي ڄڻ مولا جيئرو ئي ناهي پاڻ اما فرمائي تي مان اشارو ٿي ڪيا او بچا پري ٿي وڃ ان جانور کان پري ٿي وڃ مونجو سهڻو فرم مان کي ڪهڙي طاقت آهي مونجو خدا ڏاڍو آهي الله مونجو رب ذوالجلال پاک محمد عربي جي حفاظت هر وقت ڪندو رهيو آهي اما فرمائي تي وڃو ڏسو ته بگڙ مونجي محمد عربي جي ٻنهي قدمن تي چپ رکي ڪري آرام پيو آهي مونجو سهڻو راند کيڏندو پيو آهي ها مونجا سهڻا تنهنجي شان تان قربان وڃو قسم الله جو جي ننڍي زندگي آهي مونجي محمد عربي جي سڀ نبين کان مٿي آهي جي پاڻ منزل نبوت تي پهچن ٿا مونجي محمد عربي جي نبوت واري زندگي چو سڀ نبين جي نبوت کان مٿي آهي جڏهن مونجي سهڻي کي نبوت ملڻ کان بعد ۾ مونجو رحمت العالمين جڏهن شادي فرمائن ٿا اما خديجه الكبرى سان ابو بکر صدیق موجود آهي مسلمان ابو جهل سردو پيو آهي هزار نمونا ڪيا اٿئي ڪنهن طريقي سان محمد عربي کي ختم ڪري ڇڏيو محمد عربي کي ماري ختم ڪيو ليکن الله فرمائي ابو جهل خبردار ٿي وڃا هي حضرت موسا ناهي هي نو نبي ناهي هي يوسف نٿي هي ٻيو نبي نٿي هي حبيب الله آهي هي مونجو آخري نبي آهي هن جو وار وار جو محافظ مان الله پاڻ ابو جہل مجبور تھو دشمنی کندے کندے تھکی پیو لیکن پاک محمد عربی کے کو نقصان نہ تھوتے دل میں سوچے حبیب مالک جو شام میں رہے تو او وڈو طاقت وار ہوا انہی کے فوجا انہی کے کئی طریقے سے گھرائے محمد عربی کے مارا ختم کیا تا تو مجھے جان چھٹے چٹھی لکھی کرے حبیب مالک نے موکلے تو حبیب مالک کے چٹھی ملی لکھو تئی اے نبی پیدا تھوا مائے تو سانو پہنچوا جن جو ڈمر جو مکے معلوم ا ہے ابو طالب جناب ابو طالب جو گھرانے جو ا ہے جو پی عبداللہ ہی یتیم ا ہی نہ ہوا ہانے جوانی تے پہتوا نہ لات کے من تو نہ اوزا کے منے نہ ٹے کے منے نہ چوتے کے منے اساں نے بتن کے معبودن کے گاری نہیں دوا ایکڑے خدا کے منی دوا ماں مجبور ہاں مائٹی جلا سا پھاتو پوا جے ماتھو ماریا تو موسا بیا وردا علی ہن جو موجودا ہن جا چاچا موجود حضرت حمزہ سے موجودا ہو موسا وردا حبیبا مہربانی کر جے تھی پنے معبودن تے غیرت الہ تے غیرت اچی کرے محمد عربی سا مقابلو کر ماں سمجھا تو تو ایندے ایو نبی نہ رہندو مکو چھڑے ہلے ویندو اساں نے بتن عزت بچی ویندی حبیب مالک چٹھی پڑھی چٹھی لکھے تو ابو جہل ٹن ڈین میں ماں لشکر سمیت مکے میں پہنچا تو یا محمد عربی ہوں دو یا ماں ہوں دم اللہ فرمت حبیبا تو شام چھڑے مکے پہنچن تو جو کما تو کہ جن جی ٹکیٹ دینا ماں اللہ جو کما مجھے سونے سائیں کے بڑا دکھ ملیا مجھے محبوب کے بڑا دکھ ملیا عورت تے دیرے جا مسلمانو تواں سا تھوڑو عمل نیکی دے قدم نہ تھا ودھایو مجھے نبی تو سانے کرے پی ماں ایڈا صدمہ نہ سٹا جو مجھے محمد عربی کے تو سالا صدمہ سٹنا پیا ٹرنین میں حبیب بن مالک 12,000 لشکر وٹھی آئے ہو گھنا سہی 12,000 لشکر جی جماعت تلوارن تیرن سا ویڑا کو وڈا مقابلے وارا انہوں نے چاہیے خبردار مکے ہلوں تھا محمد جی لشکر سے مقابلہ کرنا حبیب کے کیڑی خبر تو رحمت العالمین کے لشکر کانے ابتداء سلام ان کے کیڑی خبر تے نبی جو سردار جڑی حبیب بن مالک 12,000 لشکر وٹھی بیت اللہ شریف کو تھوڑو باہر ایکڑی جایا پٹا اتے اچھی پانے لشکر لا تھائیں انہیں مل چٹھی موکلے کر ابو جیل کے بدھائیں تو میں پہتو ہاں
بارا هزار مانو وٹھی آئے وہاں ابو جل سونی کرسی متھے دیکھنی نو کرن کے چیمارو کیو اج محمد دربی جی زندگی تمہا پچھاڑی آ حبیب پان آئے وہاں بارا هزار لشکر وٹھی آئے وہاں اج محمد دربی رہن دونا ان سا مقابلہ تھیندا ماں ان سا مقابلہ نہ کندوں پر حبیب ان کے کون چھڑین دو سونو کرسی کھنی کرے حبیب ان مالک ابو جل پہتو آ پر وڈا وڈا نو کر وٹھی آئے بہادر وڈا نالے وارا نو کر وٹھی آئے وڈا روبدار نو کر وٹھی آئے حبیب ویٹھو آ پانی لشکر سمیت بارا هزار جی جماعت آ پانی تلوارن کے ٹھائن تھا پہنے تیرن کے ٹھائن تھا پر محمد عربی سانچ ابو بکر صدیق کا کہلو آ ہیروں بارہ ہزار جی جماعت آ با نندر کیڑے ٹیم جاتا مانگی انڈیا رہتے دارے بارو آزیں نا ٹیم بودھائیو ٹیم بودھائیو ڈی گال کانے پو جری نندر چے پو ماں بیروکی میں انشاءاللہ شروع تھی نس بس پو ہکا کم پو انشاءاللہ بیروکی آزیں اللہ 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 ہوا بھی تھدڑیا پکھا بھی ہلن تھا پر انشاءاللہ پٹی چو انشاءاللہ نندر فٹی وین سوالی پیدا نہ تو جو نند ہمیشہ رہی ای رحمت واری نند رہی جھوٹا پیائیندا پر ہکڑی مہربانی کجو لیٹ جو نہ او مونجی ضمانت نہ ہے جے ویٹھا ہوندو تے انشاءاللہ جو نند پھٹی ویندی مونجے محمد عربی جی سیرت بدھی نند پھٹی ویندی اللہ جو قران بدھندے قسم اللہ جو دکھ لہی ویندا حبیب بن مالک ویٹھو آ تے سونی کرسی بھی پہنچی وئی ابو جیل جو مونجے محمد عربی جو چو دشمن آ سائیں او تے دشمن ہے تاں کے خبر آنا تے نبی سائیں جو کٹر دشمن وڈا وڈا نوکر وٹھیا حبیب رے حبیب تھی بیٹھو ابو جل کے بھاکر پاتئی ابو جل چے تو سوکر بنیا حبیبا لا تز آندو یو زاندو وری مہربانی انہن جی سائیں مولا جی وری مہربانی جن مہربانی تو پہتو آ ہاں ہکڑی مہربانی کر جا محمد عربی سا ایرو ٹکر کھا جا ماں وڑی نہ تو سگا چو تو نے مایت بڑا ڈھائل مقابلو گھر میں جھڑو تھی پوندو تو سا تے جھڑو نہ تھیندو بارہ ہزار جی جمع وٹھی آیا ہن سا جماعتی کانے بٹے مانو تس وڑی کو نہ سگندو ہن کو پان فرما ابو جل چے تو او حبیبا مہربانی کجائیں ایڑا سوال کجائیں مناظرو کجائیں سے ایڑا سوال لکھیا کجائیں سے جو محمد عربی تو کے جواب رہی نہ سگے جری نہ دئی سگے تو پوچھو تو مکو چھڑے ہلو تا تسانی جان چھٹے صبح شام اسانے ماں بن کے گھٹو دے گائیں گوا چاندو تے ہکڑے خدا یو سجدو کیو ابھی وچے تو مہربانی کیو جلدی بمانو موکلو ر جلانے بمانو موکلو ونی محمد عربی کے گھرایو ونی کر محمد عربی کے چو یا خوشی سا چو جے خوشی سا نہ چے تھت بدی زوری مو وٹ وٹھی اچو ماں محمد عربی سان گالائیں ابھی کوئی خبر نہ اے موسیٰ نبی نہ اے یوسف نبی نہ چو نبی انجو سردار بجنا ہویا چو گھنا جنا سے ابو جلی مرکن دو تو تے کھلن دو تو تے حبیب کے چمی رین دو تو تے سائیں قربان ونیا اسا بھی کئی سوال کیا ہیں پر جواب منٹ میری دو کہ دکھیا سوال کا جائے اہلا سوال کا جائے جو جواب ہی نہ رہی سکے جو تو اٹھکے رہا سوال ہیں جو کہ سوال مو اٹھا حبیب جو سونی کرسی تے اٹھوا بجنا بھجن دا چو مجھے مٹھے محمد لیویا حضور سائیں حرم شریف دے اندر سجدے میں پیا شاہدا کن سائیں حرم شریف دے اندر سجدے میں پیا بجا متھے آیا یا محمد قوم او محمد عربی اٹھو مجھے رحمت العالمین صلی اللہ علیہ وسلم سلام ورائن تھا او سونا تو انہی نظر تھا قربان ہونیا پان فرمائی چاہے چے حبیب بن مالک آئے وا بارہ ہزار لشکر وٹھی آئے وا تو جو ہانے پتو پوندو مکے وارن کے تو ذلیل کیوا مکے وارن کے تو تنگ کیوا اج تو سا مقابلہ تھیندو حبیب پائے آئے وا شان وارو بارہ ہزار جی جماعت سارا تیر تلوارن سا مقابلہ تھیندو اسا کے چو تھے جے خوشی سا چے تو ٹھیکا ورنہ زوری وٹھی چو پان فرمائی ماں محمد عربی خوشی سا ہلن لاتا آرا جھیڑے جی کیڑی ضرورت اما خدیجہ الکبرا نکتی اور ابو صدیق سے نکتو ابو بکر صدیق اکھن میں گوڑا رہی ویا اما سان رون لگی پان فرمائی انہن کے چے تما ہلو ماں محمد علی بچاؤں تھو ماں وعدے جو سچو ہاں تما ہاں چاؤں تھو ابو بکر صدیق آیو اما خدیجہ الکبرا آئی اما روئی کر فرمائی تھی او سہنا حبیب کے ماں سنیانا چھو تو ایہ ایو ملک منجا ڈٹھل حبیب کے ماں چنگی طرح سنیایا سہنا ہوں ظالم ہاں تو کے دکھ جاری دو تو کے تکلیف جاری دو ابو بکر فرمائی سہنا ماں ہونا پان فرمائی اللہ خدیجہ رو نا صدیق اکھن میں گوڑن ہارن جی ضرورت کانے کا ماں پنیا سب معاملہ اللہ جوالے کے آئین خدا پانی پان مجھے مدد فرمائی لیکن مجھے سونوں سے ہلیو آ صدیق فرمائے سے ماں بھی ہلاؤں تو اما خدیجہ الکبرا فرمائے تھی سونا ماں بھی ہلاؤں تھی ماں گھر میں چھا کے مجھے مجھے محبوب ہلے تو ماں بھی ہلنا تیار ہاں سو فرمائے ہلو بھئی سان ابو بکر صدیق سجے پاسے کھو اما سان پویا ہلنی پیا
ਉਹਨੂੰ ਅਬੂ ਜਲ ਪਰੇ ਕੋਲ ਸੀ ਹਬੀਬ ਕੇ ਚੌਂਦੋ ਪਿਆ ਉਹ ਹਬੀਬ ਹਮਬੀ ਸੱਲਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਚਈ ਤੋ ਚੋ ਤੁਮਰੇ ਹਜ਼ੂਰ ਕੇ ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਅਬਦੁੱਲਾ ਚੌਂਦੋ ਹੋ ਉਹ ਹਬੀਬ ਗਾਲ ਬੁਝਾ ਘਣੀ ਡੇਗ ਨ ਕਜਾਂਸ ਜੇ ਗਾਲ ਐ ਸਮੋ ਹੇਟ ਕਰ ਗਾਲ ਆ ਜਾਂਸ ਥੋੜੋ ਮੋਰੇ ਤੱਕੇ ਔਰ ਮੁਚ ਗਾ ਬਾਸ ਘਾਉ ਨ ਕਜਾਂਸ ਚੋ ਤਨ ਇਹ ਗਾਲ ਹਣ ਮੇ ਜਾਦੂ ਆ ਹੁਨੇ ਚਿਹਰੇ ਮੇ ਜਾਦੂ ਆ ਹੁਨੇ ਨਜ਼ਰ ਮੇ ਜਾਦੂ ਆ ਹੁਨੇ ਸੀਰਤ ਮੇ ਜਾਦੂ ਆ ਮੋਲੇ ਘਣੋ ਨ ਤੱਕ ਜਾਂਤਾ ਤੋਤੇ ਨ ਜਾਦੂ ਗਾਲਬ ਥੀ ਪੈਂਦਾ ਤੂੰ ਕਲਮੋ ਪੜੀ ਮੁਸਲਮਾਨ ਥੀ ਵਨੀ حبیب تھیو حیران چے بھوجل چریو تے نہ تھیو مناظرو ما تھو کیا تے دو بدو گل ہیندا سے آیو ہاں پگ بدی مناظر 12000 جلس کے تے بیٹھا ہے وری مو تے جادو پوندو وری ماں مسلمان تھیندم چریا گارو گل تو کرے تے قربان ہو نہ مو کے خبر ان مو کے خبر ا کئی مانو جری ماں مانو ہاں تو نی مارے چوس وری او تلوار کھن مو جے کڈ پوندا ہے سونا ماں بھی کری کری وی تو ہاں نا ہی وے تکیندو اس گل ہیندو نا مو جی دل بھی کرن دیا تے ماں بھی کلمہ پڑھا پر بھجی جان چھڑائی دو ہاں حبیب تک جائے اس نے گھنا مہربانی کرے چہرے ڈا ٹیرو ڈا ڈھو سنو تسی چے بدھائے بھلا کوڑ گالائیں دو آئے چے سے آئے دشمن پر کوڑ نہ گالائیں دشمن میں منی تو محمد عربی صلی اللہ علیہ وسلم کوڑ آوہ سان جے لائے پان ویٹھا ہوں پان میں ایڑا ٹھوکیں دا سے تو کنسے ہے جنس ڈیڑھ سے میں کل اٹھی آئے ہوڑا سو میں اٹھی آئے سائیں ہے بابا ہے گالائے جائیں نا ایڑا ٹھوکے کوڑ ٹھوکیں دا سے وری کلموں کے دے پڑھاؤں چو نبی جے سردار حبیب چے ابو جڑا کوڑ گلا نہیں دو جیسے آ ہے دشمن سونا پر کوڑ نہ گلا نہیں چے بلا جھیڑا کر دو امام صبر دو نہ جیسے آ ہے دشمن پان اور تو کیسا نہ وڑ دو جے ما ویڑن دا تس نا تری بھی نہ وڑ دو انہی کے معاف کندو چے بلا بدھا امانت میں خیانت میں کندو جیسے آ ہے دشمن اسا نا پنجا سامان منی وڑ پیا ہے اسا پنجا سون جا گہ انہی وڑ رکھنا اے رو امانت میں کھڈو ہی نہ کندو چے ٹھیک ہے رو بھیرو جیسے پو مہربانی کجا چہرے دے گھنوں تک جا چبو جے لڑ نہ کر ما سوال اے را کندم جے نبی ہوندو تے جواب دیندو ور بے کے تت نہیں اونو فیصلو متھوں تھی چکو چو متھوں فیصلو فعل الما یرید کیرا اللہ جی ذات رب سے فرمایا منیا سونا شکار دا ڈو سونا آیا تھی نے کہ موٹے ہوئی نہیں ابو جے دھوڑ پائی دو حبیب جنت میں ہلو ویندو ہیرو منو سونو رحمت العالمین ایندو پیو مسلمان او زمین بھی مجھے حضور قدمن کھچ من تھی دے پاک محمد کریم صلی اللہ علیہ وسلم پان ہلندو پیو گھر واری ماں خدیجہ کبرہ جو دا پورو صدیق بھی موجودا ہیرو 12000 تلوار اٹھائن تا جان محمد کریم آیو ہن کے لشکر ہوندو مقابلہ وڈو تھیندو یا خبر مجھے سونے سا پانی پاک گھر واری موجودا ہکڑو پورو موجودا بے تھو کوئی کونے کو حبیب دل میں سوچے تو محمد عربی اکیلو نہیں تو باڈی گارڈ تو نے کیوں ہتھیار ہوندا اکیلو کیندو جڑی تو مجھے جماعت وڈی یا مجھے لشکر تمام زیادہ ہے خبر کان پئی مجھے سونو چوری جی چند وانگر بردو تو تے مجھے رحمت العالمین تو پہتا مسلمان لو حبیب چہرو پان زمین تے بیٹھو آ کندو متھی کو بیٹھو آ سارے لشکر کے دسے تو ابو تھوں بیٹھو آ چے تو سیاں چئی تو مہربانی کر جائے ایڑا سوال کر جائے جو جواب نہ دے تو مکے مو نکری ونے حبیب چے تو چپ تا کر اچے تو صحیح دسان تو صحیح تو محمد جو کیڑا خبر کھانا تے مجھے نبی رحمت اللہ علیہ صلی اللہ علیہ وسلم جو حبیب جو سامو پہنچی ویا آ مسلمانو قسم اللہ جو مجھے رحمت اللہ علیہ صلی اللہ علیہ وسلم جو دشمن جو سامو دو چو دشمن میں حیا وارو بن جی ہندو جڑی حبیب جو سامو جو نبی ان جو سردار رحمت اللہ علیہ صلی اللہ علیہ وسلم پوتا حبیب بن مالک ہی جو تکو مونجو سونو جڑے وے جو اچے پو رب ذوالجلال مونجو سونے کے فرمایو او مونجا محمد عربی جے ہن کے 12000 مانو سان ما تو کے 12000 جی لشکر بھی دئی تو چھڑیا ملائک دی جماعت حضور سائیں کہ 12000 لشکر ملائک ماس پر وڈا مندا تا تن سائیں حکم کر دیں گہلے سٹے چھڑیو وری متھو جبریل بھی اچے تھو چو متھو جبریل بھی اچے تھو ملائک جو سردار جو سانا تا 12000 ملائک دی جماعت بھی سانا پان فرما خدیجہ اکھن ما گوڑا نہار جے ان کے 12000 تا موکھے اللہ 12000 جلش کر جاری چھڑیو جبریل متھا سونا اللہ مونجو سونو پہنچی ویو ملائک نے کر مجھے نبی جو چوداری نورانی لائٹ بردیوں پیو ہن پاک مجھے سونو جری پوتا رت دیرے جا مسلمانو چھا تمہیں کے بدھائیں ہاں جری مجھے سونو پوتو حبیب کند متھے کن بیٹھو آ مجھے حضور جری سامو آئے ہو حبیب ہی جو تکیو منٹ میں ٹپ دی کرو تھو جے مجھے سونو ہن کرسی تو ہی نہ تو سکا تو نے چہرے جو قسم آ ایڑو سونو مانو بیٹھو جے ماں ہیٹھ میں آ یہ نہ تھی دو سونو تو سونی کرسی تے ٹھو تا ماں نو کرتی کرے سامو بیندو محمد کے کرسی تے ویہانو آ ابا خبر ہی کان پئی حبیب تھو حضور جی ہتھن کو وٹھی کرسی دی لارے تا بہ تو پوچھا ابو جل مو کی نہ بچو او سائیں کرسی تے کہ کے وہاری دو نو پانچ ان جی ذاتی کرسی
بجنا چا حبيبا چا تو کر چا بکواس نہ کر ما کے سوال کر ہن مکے چپ کر ما ایرا سوال کندم جے نہ بھی ہوتا جواب دو ور نبی کے طاقت نہ سہنو سنگ جو ہی جو بیٹھو تے نورانی لائٹ جو تھیو تا 12000 مانو تے تلوار پھٹی کرے محمد ربی جو دیدار میں مشغول او جے کے تلوار کے چمکان پیا جری نبی جو سردار مسلمانو رحمت جو چشمو رحمت جو دریا جری پر کرسی تے رہتا حبیب تحیران تھو پر 12000 جی جماعت میں مجھے محمد عربی جی چہرے کے نسی تلوارو پھٹی کیوں نبی جی عشق میں محمد عربی جی محبت میں حضور جی دیدار میں مسیح نہ خبر تن تا مکہ میں ہوں نہ خبر تن تا شام میں ہوں نہ خبر تن تا ویڑن آئے ہوں نہ خبر تن تا حبیب سا گد آئے ہوں مجھے حضور جی دیدار میں مشغول رب فرمائے تو سونا رحمت اللہ علیہ وسلم گرتی نہ کجا ہاں ہن ٹائم میں جے کے سوال تھیندا سب اختیارات تو محمد عربی کے مال اللہ ڈاری چھڑیو حبیبی کرے چنج قبلا سائیں تو نبی آیو پان فرمائیں اللہ سے مکے نبی کرے موکلو شا کرے موکلو تھیں انا محمد رسول اللہ ما اللہ جو نبی ابو جل بیٹھو آ سڑے تو پھرے تو سیمڑے ڈاڈا کے دکھیا سوال کجے سائیں ہتھی اڑو ہوشار سبھی جواب دے ویندے حبیب چو سائیں گال بوتو جے تو نبی آ تو پو نبین کے موجزا ہوندا ہے ابا نبین کے موجزا ہوندا ادا نندر گھنن کے ہاتھ تے متھے کیو ماشاءاللہ ماشاءاللہ مجھے سہنو رحمت العالمین کرسی درے چھائل حبیب چے تو سائیں جے تو نبی تپو نبی کے موجزہ ہوں دھائل پو ماں سوال کندو ماں موکے جواب دی جائے پان فرمائیں تو اختیارل جیڑا سوال کرے اللہ پانی پان جواب دی جلا ماں محمد کے طاقت دے چاہیں سائیں بلا مہربانی کر جے نبیاں تو مجھے سوال پورو کر ہکڑی مہربانی جو سجل ہنوارو آ رے پاری جو ٹائم ا سجل ہنوارو ا مہربانی کر ہترو کھن یو سجو ختم تھی ونے چوری جو چنڈر متھو اچی ونے اونداری تھی ونے وری چوری جو چنڈر متھو اچی ونے او محمد عربی صلی اللہ علیہ وسلم وری چوری جو چنڈ کے شارو دے باجو تھی ونے اک ہن با کو نکری متھے ونے بیو ہن ادھ ہن با مو نکری سجے کھبے کو با کو نکری متھے جو متھو وری مکمل بھی رے پان میں وجود نے ٹھئی ونے وری متھے ونی کر ساگی جاتے بھی وری انہی کے ختم کرے وری ٹے پاری بنا ما سمجھن ہوں تو اللہ جو نبی ہاں سینکڑو بے بھی سوال ہے دل میں کوئی ارادو کھڑی آئے ہوں وہ بھی مکے جواب دے تا تو جے نبی سچو ہاں تا مجھے سب ان سوال جواب پورا کر پار فرمائے حبیب گلتی نہ کر سوال تا لکھا کہتی سجا کے او بھان وارو مانا ہاں چندر کے لائن وارو تو مانا ہاں پر تو سوال کیا ہوں یہ موجو بن جیو رب زلجال جبریل کے موکلو جبریل ہاں من مجھے نبی کے چو سج تنہ ہتھ میں نو تمہ چندر تنہ ہتھ میں نو تمہ رہت میں تمہ تلیے تنہ ہتھ میں نو تمہ پاری تا درہ سمندر تو محمد ربی ہتھ میں نو تما سونا جے کے حکم کن تو جو کما تے کم پورو کما اللہ جو کما سبحان اللہ سائیں اللہ اکبر تما تو ہوشیار آیو ماں سمجھا پتو جان تما اللہ دے حوالے تھی دو چھو دھاراڑی جو گھلے تھی ہاں سائیں اللہ گھنو تھیو کلا کھکڑو تھیو نا ماشاءاللہ ماشاءاللہ ما ہلن درن دس انشاءاللہ جڑی تھکی پم تو وری بیر حکیم شروع تھی بدھو مسلمانو مجھے سونے رحمت اللہ علیہ فرما حبیبا تجا شرط یہ ہے جیسے یہ چپ مجھے بھی شرط جیسے کہ ہو پان فرمایا حبیبا ما تو کو بے کچھ نہ تو گھرائے نہ مکے بنگلو کھپے نہ مکے سون کھپے نہ مکے چاندی کھپے مجھے سوال یہ تھی جڑی تنے ٹری سوال میں محمد ربی اسرا سم اللہ جی مدد سا پورو کیا پر مجھے بکڑو سوالا پورو کجا جیسے بدھا چپو تو کے بیٹھے کلمو پڑھو پوندو مسلمان تھنو پوندو حبیب جت اللہ جس دا جو قسم آ او مجھا سونا جے بئی سوال تو محمد ربی پورا کرے چھڑی تو ماں بھی کلمو پڑی مسلمان تھی ویندو ماں چھے حبیب چھڑو تو نا ہے جے کے ویٹھا تی ہے 12000 یہ بھی کلمہ پڑھ دے چاہتا یہ بھی پڑھ دا کیری اللہ جی مہربانی آ ابو جل اچھی حبیبی کے چمی گرنے چاہتا اے ہو سوال کو تسے باپ بنا جو زندگی میں ہو جواب نہ دی ہاں سی چھوٹا یہ ہو سوال میں آسائی کری نہ کیوں آ بس ہاں لوہ تھی ہوا یار مکو چھرے بھجی ہوئی دو اوہ اللہ جبریل کے مکلو سونا مجھے نبی کے ونی جبریل چھو تا یہ فل اختیاراتو محمد کے مجاری چھ جائے پان فرمائے حبیب ہاں نے کہو ٹیما چھتے ٹرے پاری آ مونے سوں سے فرمایا تو سج لہی من خدا دے حکم سا جو سج ویو ملک میں اون تھی وئی پان فرمایا چنڈ چوری مارو بندی من اللہ دے حکم سا تے چوری جو چنڈ متھن چمکارو اینو پان فرمایا تو چنڈ
بات تھی ول ماں محمد عربی حکم تو کیا اللہ جو حکم سا ماں تو کے شارو تو کیا چند بد تھی وا حبیب نیارے تو 12000 بھی تکن تا ابو جے لا پیر نکری وا کپن کے با لگی اے تے کم کدو تو تے اے تے مجو کم ہی لئی ویو کرسی تے مزے سا بیٹھو آ حکم تو کرے تے سج لئی ویو پان فرمایا تے چند بد تھی ول بد تھی ویو ہکڑو دن با من نکری ویو بے سو ہن با من نکری متھے مبارک جے متھا سج چند پان میں ملی ویو پان فرمایا تے متھے ونی ساگی جاتے بھی چند متھے ونی پن ساگی جاتے بیٹھو پان فرمایا تا چند تو ختم تھی ون سج تو پاجی ساگی جاتے پہنچی ون مسلمان چو مجھے محمد عربی جو معجزہ سبحان اللہ نبی نے معجزہ چو برحق چو نبی نے معجزہ برحق پر اختیار کہنجے میں اللہ دی چھڑو ہی ہوئی فرق چھڑو فرق نبی نے معجزہ برحق پر ہتھ نبی جو ہوندو چو حکم اللہ جو ہوندو اختیارات اللہ جو ہوندہ ہیں سج اچھی وی ٹے پائی بی بی چو سائیں قربان ونا باقی ایکڑو سوال دل میں ایکڑو ارادو کھنیا مکھے بدھا حالانکہ سینے دے رازن کے جان وارو جو اللہ حضرت جبریل اج منیا سونا مطلق میں فرمایا حبیب تو وے جا مجھو سونو نکتو تھوڑو پرتے ونی مقام ابراہیم ورسا پان برکات نفل شکرانے جا پڑی ہترا کھنی فرمایا رب تو نا تھوڑا ما محمد لائے کون تو سگا مسلو ڈاڈو سونو حل تھی ویو ہانے ہکڑو مسلو باقی رہوا دل جی گال دل میں ہکڑو ارادو کھنی آیا محمد کے کیڑی خبر تن دل میں کیڑی گالا رب جی ہن سوال مدد کی تھی تا ہانے بھی مہربانی کجا رب سے فرمایا جبریل مجھے نبی کے چو اکھن ما گوڑن ہانی کائی ضرورت نتی مونا محمد عربی حضرت رحمت جو کھن تو جو کما تنی دعان کے قبول کما اللہ جو کما مسلمان مجھے سونو وری موٹی جی کرے پانے کرسی تے بیٹھا ابو جل ہروں پھر دو تو تے حبیب مالک بھی چھوڑا پان فرم با وری سوال کر جیسے سوالا ماں دل میں کڑا دو کھنی آیا ہوا ہکری گال کھنی آیا ہوا ہکرو سوال لکھا ہو تم مو کے بدا ہے حضرت جبریل فرمو نے سونا ہن کے دھیرا مصطا جنو نالو آ پانے بنگلے میں آ جایا تو مچھوں کری پئی اکھیوں ختم تس اچھن کا ٹنڈیا پیرن کو منڈیا اکھن کا اندھیا مچھوں نے کری پئی تو زوائی سب ختم تھی ویا او مجھے سونا رحمت اللہ صلی اللہ علیہ وسلم منیا سونا تو نے شفقت تا قربان تو نے وائس تا قربان تو نے نظر تا قربان تو نے پروگرام تا قربان جبریل فرما سونا انہیں کے چوتھا صحبیبا اتے وہی کے کلمہ پر تو جو کما گھر ونی پہنچن تو جو کما تو نے نیانی کے سبھی عزواری کرے تندرست بنا مجھے مٹے اللہ جو کما جری پانی یہ فرمایا حبیب جو صحیح ان کلمہ پڑا ول دیر نہ ابو جل چاہے باس کر بکرات بن کر خبیص اے نبی آ نبی نے سوال پورا تھی آ نبی نے موجزوا پر فرما حبیبا پر جلدی حبیب فرمایا تو اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولو پر فرما حبیبا ہو اے چھاتی سب نے اعلان کیو سب تھی بھیریا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولو مسلمانو 12000 مسلمان تھی ورنہ نوح علیہ السلام جلو نبی 950 سال وائز کرے ہاں صحیح 40 مسلمان یاسی مسلمان مجھو محمد عربی صلی اللہ علیہ وسلم 5 منٹن میں چو حبیب سانگر 12000 مانو مسلمان تھی ابو جل جو سے مجھے کرسی تو موکھے دیو او بیچارے کے لگی با ہے اے با آن تم تو حبیب کے تو کمی مجھو لہی بیو ارے تو میں چو مسلمان تو چے بکواس بند کرے نبی سچو ہوا حبیبا تو چھو تکر کرے ہوئی دوئی تو بد دھلا چل محمد عربی سا فرمائے بس کر بکواس کر ای نبی سچ ہوا نبی نا موجزہ برحکل ماں موجزہ پچھا کیوا محمد عربی جا موجزہ برحکل ہی مجھو سہنو نبی آج کا وٹھی ماں محمد عربی جو گھرانے سمیت مرید ہاں کہ کھان پانی کرسی ابو جیل مو بھیلو کرنو کرنسا مو ٹی ویو مو نے سونے کے چاہیں تمہاری سیر ہندو ماں بیو چھا کری کمزور مانو جا دھڑکا کھوڑ جدو وہ دھڑکا نہ دو جے کو نہ کندو نا ॾिसी रहंदो मां ॿुधाए जांइसि ॿुधाए जांइसि जे अॻ में ॿुधाए त पग घुरना ख़बर अथम सुभाणे ॾिसंदो मां आहे مونے سونے کہ اللہ جی طاقت نہ آزا مجھے محمد عربی کے جو ابو جلے پروائی نہ ہیں حبیب جو سہنے ونیو تھا میں گھر ونیا پنی نیانی کے رسا مونے سونے رحمت اللہ علمین پو حدیعہ موکلین دو ماں سے مونے حدیعہ بھی قبول کر جائے
تسون موٹو پنے بیت اللہ شریف میں اما خدیجہ کبرا سانا ابو بکر صدیق بسانا مسلمانو کلمے وارو حبیب بن مالک لشکر سمے جڑی ونی پوتو انا بنگلے دے درتے ونی تے نیانی درتے بیٹھی یا پردی پے اشھد اللہ الہ الا اللہ واشھد ان محمد عبدہ ورسول حبیب دی حیران تو فرما مجھے نیانی ہی کلمہ تسا آہی کون ہن شہر میں نہ ہے ہن بنگلے میں نہ آیا کدی کون آیا مان ہانے مسلمان تی آیا بدھا تو کہ کلمو سکھاریو اما فرما منا بابا قربان منا مارے تمارے ما کلمو لشریندی ما گھروں کدے ما کلمو لشریندی ما مانند رپیم ہکڑو سونے چہرے سم گتھارو فرما جلدی اٹھ تو نو پیت کلمو پڑی مسلمان تھیو تو کلمو چھو نتی پڑے ما چم سے موکے پتو نہ ہے ہی کلمو کے سکھاریو تھے او بابا قربان منا ایلو تو سونو کلمو آ جو جان منے تو منے پر محمد جے کلمے تا قربان منا اٹری گزری ویا ابھی پنج نوکر گھرایا پنج اٹھ گھرایا پنجن اٹھن تے بب بورا سونے چاندی جا رکھیں اڈھائی من اڈھائی اٹھ سونا جا اٹھ تے چاندی جا پنج نوکر چے ونی مجھے محمد عربی کے پہنچایو پنج نوکر اٹھن سمجھ نہیں پوتا رت دے رہ جا مسلمانو توجہ کجو قسم اللہ جو ڈاڈو مزو ایندو دل ٹھر دیا چھو تے نبی جی زندگی آ حضور جا موجا تو ہن کا ودی کیڑو موجو ہوندو جو کمن محبی جو ہوندو پٹھا سونا چاندی متو رکھل نوکر دسان اچی کے میں پہتا پان ہی جڑی اچن پیا تا بوجل شکار تے باہر نکتو نوکر سانل اے سامو چن پیا پھری آیا بوجل چے کارے تھا ونو چے محمد کریم صلی اللہ علیہ وسلم دے تھا ونو چے اٹھن تے چھا تو چے سون بیا تے چاندی بیا ابوجل پیر نکتا خبردار تھی ونو محمد عربی کے کیڑی خبر او تے یتیم ہن یا کپڑن کے چتی ہن کے پیرن میں جتی چھگل ہن کے سون کے دیندو چاندی کے دیندو اے امیرن جو مال امیرن دے ویندو حبیب ماجے موکلو محمد جو کو واسطو کونی او چن سان دے دیندا سی اے چے ما کھسی دو ما لڑو تھی پیو مونے محبوب جا چاچا پوتا مونے عربی جا پوتا سبن گالیوں بجوں تا چھا مسلو آ اٹھن وارن چو تا مرن دا سے بوجل تو کے ننی نا سے محمد عربی دے ونجنو آ پھرو حضور سائیں جا میں مائٹ پوتا چے بوجل گال بود لڑ نہ کر حضور صلی اللہ علیہ وسلم کے سڈیوں تھا پان میں گال آئے ہو اور جھیڑو نہ کہو خبر کان پہ تو مجھو سہنو بھی پہنچی ویو نبی جو سردار پوتو پان فرمائن تو پوچھل چھو تو رستے وارن سمر دو تے مال تو مجھو آ مال جو پان فرمائن تو مال تو مجھو آ چھے تو کھے مالی نو مرا بھی تو کھے نہ جا چھے والا پو آخر کی تھی پاندو چھے مال مجھو آ حضور فرمائن تو مال مجھو آ چھو تو مالک چونتا حبیب سان کے موکلو آ محمد عربی رہی نا سے پان فرمائن پوچھل گال بدو انہ جی گال ان کے چھڑے رے تو بھی لڑ نہ کر ماں بھی جھے نہ کیا اٹھن کو پوچھوں دا تمہاں کا دیا ہو کہیں تمہاں کھ موکلو آ تو ہمیں پٹھی تے کیڑی شیا کیڑے رستے سے منو تا کہیں تمہاں کھ موکلو آ جے اٹھن ماں محمد عربی جو نالو ورتو سامان ماں کھائی ہوئی دو ماں جے تو جو نالو ورتو تو تو کھائی ہوئی ابو جل دل میں سوچو متا اٹھ موں کو پھری ونل تے کرے تھوڑو فاصلو رکھا رات ونی کرے پانے ماں بودن کے چمیڑا پیرن تے پوال پنیڑ کیال میارو جان تے تانی عزت لئی وی دی سب سجی رات ماں بودن کے لات کنم لات جے پیرے پوندم عزا کے غیرت داریندم صبح جو ایندم اٹھن کے اٹھ کمزور تھی ویندا مجا معبود ڈاڈا سخت تیز تھی ویندا اٹھ مجبور تھی کرے چوندا تا ابو جل ونیو تا محمد کے دانوں ملندو ابو جل چا ٹھیک آ ہانے تدی ونی تو سبانے صبح جو سج برے تو بیٹھ جا مائی دو ما اٹھن کو پچھا کرنا سے جے اٹھن تو جو نالو ورتو تو مل جے مو جو نالو ورتو تو ما کا وینو مو جو محمد عربی واپس ویو ابو جل واپس ویو اٹھ تے سمی پیا ساری رات ابو جل ہک ہک بت دی در تے پیا او سائیں خبردار مو جو تا پٹکو گھڑو لتھو پر تہاں جی عزت ویندی جے محمد عربی دی بادشاہی اچی وئی کندا کٹی دو ڈنگا بھنن دو من کندا پھٹی کلو او تے ہکڑے خدا کے منن وارو آ ہکڑے بت کے سجدو دی وری بے دیو آ ہن کے چئی کئی اٹھ کھارا تو ما کئی بکریو کچھو تو ما مہربانی کر جائیں سجبرے اٹھن تے زور بھر جائیں جے مو جو نال اٹھن ما سن کھئی ونجا گھمندے گھمندے نہ خدا کھٹن نہ رات گزرے ساری رات بوجل نکان کیا بتن درن تے جھکندے سجبرن جو ٹائم تھو ہیرو ابو جر نو کرن سمیت اٹھن تے پہتو چلو نبی جو سردار پہ پہتو آ مونیا دوست مونیا پیارا بھائرو مونیا جو سونو جنو جنو سیرت بھی سونیا جنو وجود بھی سونو آ اللہ سے فرمائے تو وزوہا اللیل الہ سجا ما ودعک ربک وما قلا ولل آخرت خیر لک من الاولا ولسوف یوتیک رب فترلا علم یجدک یتیما فاوا ووجدک ظالا فہدا ووجدک آئلا فاغنا او مجھا سونا تو یتیم ہوئی
ہوئی ماں تو جو سنبھال دم تو مسکین ہوئی خدیجۃ الکبریٰ جی شادی کو بعد ماں تو کے آنسو دو بنا او مجا نبی نبوت تو کے نہیں تما قران تو کے نو تما شریعت تو کے نہیں تما دین تو کے نو تما محمد عربی نبوت تو نی ایڈی آ جو کہ نبی کے نہ ملی تو نی بادشاہی سبن کو متے تو جی نبوت سبن کا متے تو جی رسالت سبن کو متے تو جو حسن سبن کو متے تو جی نظر سبن کا متے مجا محمد عربی تو جو بہن سبن جو سبن کا سنو تو جی بولی سبن کا سنی چو تو جو قران بھی سبن کا سنو آ صبح جو ٹائم تھو ابو جلایا بالکل دل جا سا تب طاقت ہی نہ اٹھن کے جو ما کے جواب دین گاٹا بھنی چھڑی دن مارا مرشدا ہیرو مجو سنو بھی پہتو چو نبی جو سردار بھی پہتو پان چے پہتا حضور جا مائٹ پہتا ہیرو ابو جل پنج ٹولے سمیت پہتو اٹھ سب ہیٹ پیاں مو ہیٹ کم پیاں متو بار تن پنج ہو جنا جے اٹھن سگدا اوہ بھی ویٹھا ہن مجو سن رحمت العالمین فرماتا ابو جل یا تو گالا یا ما گالایا ابو جل چا تو نہ گالا پیر اٹھن سا ماتھو گالایا ابو جل تھی کرے اٹھ کے کن کا ورتے چا اٹھ بدھا تو سہی لات جو ڈوئی تھی عزا جو قسم تھی سب مرشدن جا نارا وٹھی چے سب بتن جو ڈائی تھی ڈوئی تھی منا جو ڈوئی تھی بدھا تو سہی تو کے کہ موکلوا جی اٹھ ابو جہل جو آواز بدو اکھیوں بوٹے مو زمین تے لیٹا ہے جن ابو جہل آہی کونا اکھیوں بند کئی ابو جہل بڑے تکے ہی نا رب سے فرمایا اٹھو خبردار مومت تے نہ کجاو متا گندے مانو تے نظر پہ جی ونے وا پو جاری ما حکم کیا ما تم اکھیوں کھولی دا تو محمد جو دیدار تھی ویندو ابو جہل کنا کھانٹی لوڈا دے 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 تھکی پچھے ہے تا سائیں جو پٹیلا ہونے دے ونہ ہو سدو رو ور ہن کے دہ قسم نے ور ہن بے اکھوں بند کرے منہ ڈگو کرے مٹی تے رکھے تے اے بھی چنڈوا مرشدوں جو پٹلا او ٹروں جو کو چمڑو تو دکھا دے پنجن دا جواب جواب ہی جواب گال ہی نہ کیوں اکھوں بوٹیوں مو ہٹ کیوں ہا سونا تنی شفقت قربان ونجا او مجا سونا اٹھ بے تو کے سن مجا محبوبا جیت بے تو کے سنانن مجا سونا ون بے تو کے سنانن صحابہ فرمائن تا اسا نبی سا گدو ایک پٹ میدان تے پہنچا سے پان فرمائی ماں نند کیا پان فرما صحابہ فرمائن تا سہت تے گرمیا ہت تے ونی کونے پان فرمائے تما کے سمنوا صحابی چون تا سا تکیو تھا نبی جو سردار سمن لگا پرتے ایکڑو ون ہوجے پند پرتے ہوجے اتو ون چیر جی اچھی مجھے محمد عربی جے متھا ٹام گڈ کرے مجھے حضور کے چھاؤں کرے صحابہ فرمائے تا سا سمو ہی نتا نبی رے تا رحمت العالمین وتھو چھانو تھوا سب ٹام گڈ کیں سب پن گڈ کیں سب دار گڈ کرے محمد عربی لا گھاٹو چھان تھو مجو سہنو سے آرام کنتا جری پان چورن لگا اٹھن لگا ون چیر جی ساگی جاتے ونی بیٹھو حضور اٹھا صحابہ فرمائے تا فدا کبھی ہم یا رسول اللہ او اللہ جی نبی ابا ما قربان تھین تا ستل او یو پرے کھون چیر جی اچی تہن متھو چھانو کیں جری تا اٹھا ہو تا واپس ویو پان فرمایا انی من اللہ کو سوال کیو تا سائیں محمد در بھی مجھے پارے مایا رب وری موقع ملے اللہ نہ ملے موقع موقع لے تما محمد جو دیدار کرے منن بھی مجھے نبی جو دیدار لا سکن تھا اچے تو بدوی اچے تو ان کے ٹمڑو ہتھ میں دوترے میں بندا ہیرو نبی نو سردار سامو آیو چے تو پان فرمائن تا من نہ مکے سنان ما کیڑا چے ما نہ سنانا نہ تو نبی تو کہ نبی کرے نہ تو سمجھا پان فرمائی مکے چنگو تھی ما اللہ جو نبی اچے نا ہکڑو شرطا پو ما نبی کرے منی تو ما ہے ٹبڑے میں ہک جیتا ہک بلا ہے ہی نکرے تو کہ دسے تو تے گواہی دے تے تو نبی ہاں پو ما منی تم تو نبی ہاں پان فرمائے ٹبڑے کے کھول جے تو کہ ہے نا ہے تو جیتا کے بھی خدا ہے دیندو ہو بھی گواہی دیندو تو محمد اللہ جو نبی ہاں مونجو سونو فرمایا گو جو نکتی تا مانو کو پرے بھگی جھنگ دے مو کر بھجن دی ونی پیا ہیرو نبی نو سردار بھی کر فرمائن تا یا زبر جے لیا او گو ما محمد عربی تو نظار میں بیٹھو آ کارے بھجن دی تی وطے پان فرمائے مسلمانو کتاب نمی دعا مو پیے کرے محبوب رحمت العالمین آواز بودھی اکھن ماں گوڑا وائیں دے جے بیرے گھنی کیشے کے مور کجے یہ ٹن کاٹی دے مو پورتے کرے مونے محبوب دے نہارے کرے بنی ٹنگ کرے زبان کڈی کرے اکھن ماں لڑکارے کر فرمائے مونے سونا قربان ونا گستاخی معاف کجو مو کڑی خبر تو نبی نو سردار بیٹھو مونا سونا جری تو نو آواز بدم ہانے تو نو چہرے ڈٹم زندگی میں تو محمد جو دیدار مو کو کال تھیا ماں تا پانی میں رہن واری ماں تا بوڑن میں رہن واری ماں تا جھنگ میں رہن واری ہانے تو نو دیدار تھی ماں کے یقینا اشہد اللہ الہ الا اللہ وانت محمد رسول اللہ ماں سونا ماں گواہی تھی دیا ماں جھنگ میں رہن واری ماں دسن سا گواہی تھی دیا ہی چرو کوڑو نہ تھی دو ہی نظر کوئی نہ تھی دی ماں تھی شاہی تھی رہا خدا واحد لا شریک پر محمد جو اللہ جو سچو نبی آ جیتن میں گواہی نہیں تو محمد اللہ جو نبی آ
جڏهن منهنجو سهڻو آيو پنجي اٺ ليٺا پيا آهن پاڻ اٿي ڪري هڪڙي اٺ کي پاڻ سامهون بي فرمايا او اٺا او جمال ٻڌائي مانا نا كيرا كين توکي موڪليو الله جڏهن نبي جو سردار جاواز اٺ جي ڪن تي پهتو منهن پرتي ڪري مٿي ڪري حضور جي ديدار بي ڪئي اکين مان لڙڪ بيهاري رحمت العالمين کي عربي ۾ اٺ چوي ٿو منهنجا سهڻا مون کي حبيب موڪليو هن ظالم ڪلڪ وٽي جھليو اسان کي ڏکن اسان کي صدما آهن تنهنجي ديدار سان منهنجا ڏک لئي ويا منهنجا سهڻا منهنجي پٺي تي سون بي آهي چاهي بوجل کي زر نه ملندو سهڻا مرڻ منظور آهي پر سامان تو محمد عربي جو پان بے اٹھ کو پچھا کیوں تو بے وچو تو سونا سا تو جا غلام ابو جل چے تو جادو آ ٹھیک آ ماں ڈسی رہندو ماں ٹرے اٹھ کو پچھا کیوں جیسے قربان ہوئی جادے حکم کرے ہن لاتا ہن چنڈے سا کیر ویندو پان چوتے کا فرمایا بدھائے تو کی آیا جس دل بھر ماں تجھے درگاہ جی زیارت تو جایو ہاں حبی موکلو ہن چنڈے کل کھڑی جھلے واسا ٹائم سیڑایو تھئی پنجے کا پچھا کے ماں ابو ماں ہی تو جو پان فرمایا ابو جل بکواس بند کر پان مائٹ نے حکم فرمایا چاچن حکم فرمایا اٹھ کا ہلو اٹھ مجھے حضور ریا ابو جل چھو یا ماں ہوندم سبانی اتو ہاں سائیں ایڈا اٹھ سائیں دشمن جو آسودو تھے ابو جل سڑے کہ نہ سڑے ابو جل موٹی ونی گھر ونی پہتو آ در بند کرے روئے تھو اکھن ماں گوڑا ہارے تو تان محمد سا کی مقابلو کیا ہیرو شیطان آیو دروازو کھڑکائی ابو جل اندر آ شیطان چے تو دروازو کھول چے کیرو آ چے ماں تنجو سجونا چے بس ماں کھولی نمنا ماں دکھن میں پیو آ محمد عربی دینی ترکی کندو تو تے مانن کے تو زوری مسلمان کرے کلو کو نیا پنجو اٹھ سامان سون چاندی جو کھنی ویو ہانے کیرو سے مقابلو کندو ان دکھن میں پیو آ دری نتو کھولیا چے ماں تنجو سجونا دروازو کھول ماں تو کے صحیح آوال لیندم دروازو کھلی ویو ابو جل کے تو جے چرے تو کون تھو آ ماں تو کے ایو طریقو دو رسے آ نتو کے کوئی ملامت کندو نہ محمد جی روندو جلدی کر دروازے جے سلو رات رات کھو کھوٹا متوں ککھڑا چا متوں مٹی ہار پان کے بیمار کر مانو موکل مکے جے شہر میں ابو جل سخت بیمارا پر محمد عربی جے دروازے تے ویندو کوئی مکے یقینا محمد عربی تو جو بدھی ضروری دو ہت جڑی پجنو تنے در دیندو کھو میں کری پوندو مانن کے چوتا پتھر کھیسن میں جھول میں رکھ محمد عربی کے پتھر مارے ختم کر نہ تو کے کو ملامت دیندو نہ محمد کو جی رو رہندو یہ سبق کہ جو شیطان جو رب سا فرمایا ابو جل تو کھو کھو پتو پو پوں ہاں سائیں چاوندا نہ ہے نا با جے کو بے جلا کھوٹریندو تو پائن خود کا جوتا خود کا سر پانجے مٿے پاڑ لگندس چہر واہ واہ ما ہرو برو مقابلہ کہ ہن ٹکر کھادا تو طریقو آسان ہے نو کر سد یار کھو کھوٹیو جہاد رسائی او 50 فٹ جو کھو کھوٹیو جے ہن گال بتو ککھ رکھی مٿو مٹیو ہارو بین کے چے تو جھول پتھر ما بھرے کمرے میں لکی وئی رہو ہن ایک بین کے چے تو مکے میں گھمندا تو پونی محمد عربی دروازے تے پہنچو اوتے چو تو ابو جل سخت مرن وارو تو جے کو زیارت کرے تے سے پچھاڑی ملاقات کرے ابو جل چے تو کے یقینا جے محمد عربی صلی اللہ علیہ وسلم دشمن بنی جو آیا پر جے بیماری جو کی خبر پوندی تو ضرور مو کو پچھا کر ایندو دشمن کے بھی یقینا پاک محمد عربی اخلاق جو دشمن کے بھی خبر ہو تجھے دشمن بیمار تھے بچو مجھے نبی جا اخلاق مبارکا مجھے حضور جی سیرت مبارکا دشمن جے در تے محمد عربی ونجن جلا تیار ابو جل دروازہ بند کرے بیٹھو آ کو بھی کھوڑ جی ویو ہیرو نوکرن کے چودے مہربانی کو جول پتھرن مال ہریو پر بدھو نوکرن کے چے ٹینی تو رے گال بدھو محمد عربی ڈانی دو ہن کھو میں جری کری پوندو دھماکو تھی پوندو پو متھو پرست پتھر نی برسات کجو پو اتھو چالاک متا تما کے جو مکھے نہ ماریو ما تو نو سردار ابو جیلا پر نہ چھڑ جوس چھو تو ما تما کے پان تو چوان بھل جا مو جو نالو اٹھے تما معاف نہ کجو سے پتھرن سا ماری دے محمد کے ختم کجو جیہ جو دھماکو تھے بغیر پچھا جے پتھر مار جو چھو تو کرن وارو محمد ہوندو بے نہ ہوندو او چندا سئی تو نے پگ جو قسم آ چھو دھماکو تھے ڈس جاں تا کیڑی تادی تا کہوں سے جھول پتھر میں بھرے سب کمرے میں لکیا بیٹھا ابو جل در بند کرے بیٹھو آ ٹنگڑو کڈیو تھن دروازے کھا سڑی اکھ رکھی کر تکے تو تا چے دشمن تا کھو میں کرے پتھر جی برساتی پئے نہ محمد ہوندو نہ پتھر ہوندا ختم تھی ویندو اسلام جو نالو ختم تھی ویندو مسلمان کمزور تھی بھئی ہلیا ویندا اساں نے معبود دی عزت بچی ویندی رب سے فرما ابو جیلا بھل جا دروازن کے ٹنگڑا کڈندو تے مجھے نبی کے تو نقصان نہیں دے جو تو محمد جو محافظ ما خدا پا رہا
اعلان کندے اعلان کیوں مکے جی گھٹن میں گھمدا تو تن یار ابو جل سخت بیمار تو ہن ابو جل کے بیماری نہ ہے گھر میں بیٹھو ا دروازے کے ٹمڑو کڈی بیٹھو ا نہارے تو تکے تو اعلان کندے کندے من سائیں دے در تے پوتا نبی نے سردار دے در تے پوتا وما ارسلنا کا الا رحمت العالمین دے در تے پوتا دیکھو وڈن تے رحمت وارو ننڈن تے شفقت وارو امیر غریبن تے رحم کرن وارو غیر مسلمن تے رحم کرن وارو مسلمان او دشمن کے پہنچو کرن وارو پہنچو تو پہنچو پر پراون کے پہنچو کرن وارو مونیا دوستو در در تے قران کے پہنچن وارو ایک ایک جی دل میں کلمے کے جگر دین وارو مونجو سنو دیدار کرے تو مانو جنت وٹن مونجو صورت میدان میں تو گمراہی ختم تھی ونے مونجو محمد عربی جو دیدار کر تو بیماری ونے مونجو سونے جو لاب لگی ونے تو تکلیف دور تھی ونے مونجو سنو اشارو کرے جو چندر بٹکر تھی ونے ایو مونجو پیرا دروازے تے اعلان تھو تو محبو جل سخت بیمارا مونجو حضور فرمایا خدیجہ چھا جو اعلانا جیسے چنگو چھو دشمن مری پار فرما خدیجہ دشمن نہ مرے ماں نبی کے کہو فائدہ دشمن کے ہدایت کلمہ پڑے تو ماں محمد جا دکھ لہی ونے یعنی حضور سائیں دشمن جے مرن تے بھی خوش نہ تھا چل پار فرمائیں تو خدیجہ چاہے جیسے اعلان تو تھے ابو جل سخت بیمارا مجھے سونے فرمائیو مکے چادر دیو مجھے رحمت العالمین چادر کھڑی پانے کلے مبارک تے رکھن تھا پار فرمائیں ماں پچھا کر ابو جل ونیو تھا پار ونیو تھا فرمائیں تو سائیں نہ ونیو دشمن آ چندروا کیڑا تو سا ٹکر کھا داتے پار فرمائیں نا مطا مجھے ونیو جے کرے ان کے ہدایت تھے من ہوں کلمہ پڑے جنم کو جان بچی پوے ماں محمد جا دکھ لئی ونیو مجھے سونو چادر مبارک کھڑی پار ہلن تھا رتے زیرے جا مسلمانو یاد رکھو قسم اللہ جو مجھے سنو جری پہنچے تو ابو جل اندرا ابو جل ہے پانا چی پہتا کوجے کنارے تے تو جبری بیٹھو کیر بیٹھو آسے رب سفر میں جبریل مجھے سنو تو مجھے ابو جل کو پچھا کر انہیں چندرے کھو کھوٹا ہے پانا تارا پھوٹا رہی ہوں تکے تو تکرے جان دے جبریل وان مجھے ربی کے چوتا واپس تھی وہ ماں جانا تو ابو جل جانے پانی مسئلہ حل تھی حضور صلی اللہ علیہ وسلم چی پہتا تو جبریل بیٹھو آ پان فرمائے جبریل چھو جیسے کارے تھا ونو پان فرمائے ابو جل بیمارا سامو دروازو آ فرمائے سائیں نمو کے رب سے موکلو آ ابو جل تکے تھے تارا پھوٹاریوں سائیں دروازے کے ٹنگڑوں کے جو تھے ہن چندے کھو کھوٹا آیا تو ہیں بھرسا انہیں کیران جلا سائیں تو ہاں موٹی ونو خدا جانے پان فیصلو تھی ہوئی دو مجھے سائیں کے رکھتی پہ ماں تو بیمار کم پچھا کر تو ہنیا مجھے لہ ظالم کھو کھوٹا آیا مجھے رحمت اللہ علیہ پان موٹن داگا ابو جل ہی ڈٹھو تو محمد واپس دو نے یا رکھوں گا الوسری وئی تو کھو کھوٹا آیا تم در کھولے بھجن لگو نوکرن کے سڑک لگو جلدی ونو محمد بھجے تو منے تو پتو پر درجے سا مکھوا دھماکو تو تبو جل گاتے ما ہیٹ متھے پیوا صحیح پتو نے تو تبو جل پان اندر پیوا پان اندر لوڈن میں پیو ہونو جو کمرے میں دھماکو بتاؤں انہوں نے پتھر کھایا تا محمد عربی کھو میں کری پیوا اتو پتھر کھانی ٹکن وارا شروع تھی جا چو تا متھے کھان جو زخمی متھے کھو پتھر لگا تا ابو جل جو ڈھینگو ہی پیو ڈھیر تھے متھے میں پتھر لگن پیا چڑے چندو ماں تو انہوں سردار ہمو کے نہ ماریو محمد عربی گھر ویو تھا ہو نو کر چون تھا سردار ہزار مرتبہ چون دے نہ چھڑی نہ سی چو تا سنگ ابو جل سمجھایا ہوا تا محمد عربی مہجو نالو وردو نہ چھڑی نہ سی ابو جل کے اندر لیٹ آئے چھڑے ہوں سری جان رتو بھر جی ہوئی مسلمانو جری او گھرواری نکتی بار تے چنڈو مہجو مرسا سردار تہن اندر وا محمد گھر پہنچی ویو ہر کے ڈٹھو تا ہانے سن تھیندو کہ کارے بھگا اللہ فرمائے تو جے کو نبی سا دشمنی رکھندو اما خدا ان کے ذلیل کندو ہن سے پیو تے سیاں چنڈے کے کڈھے کی دیر دیر ساوش میں چڑے مکے وارو جلدی مو کے کڈھو مراو تھو مکے جانو کر بھگا رسا کھڑی آیا جانے ابو جیل کے باہر کدو نکرندو تیو چھڑی دو تو کون مارے گاری رکھندو پر کڈھاؤں تا سی متا مری پہ سردار سبن جو آ ہین دی بٹی رسو لڑکائن تا رسے میں ہتو ابو جیل خان سردار ہتو تا باہر کدو ہی ابو جیل تارا سجا رتم بھریا پہن پیرن تے رتا ہی ابو جیل نا ہتو متھے کرے رب سے زمین حکم کرے انا ہیٹ ون ابو جیل ہتو جی رسن کے ہی نے پہنچے ہی ورے رسا ہیٹ لڑکائن ابو جیل نا ہیٹ چڑے رسو موکلو جیسے بیو رسو بدھو تسے انیا بیو لٹکن انیا ہٹ چڑے چندو رسو بدھو جیسے ٹیو بدھو سے بدھن دا وطن ابو جل انیا ہٹ فرما سین ہے تھی ون رسو نپجے ابو جل کے بھلیاں زلیل تھے پتو پیست محمد اللہ جو سچو نبی آ سائے رسائی ختم تھی گا جو رسائی سائے آنے دار مرے تو مرے رسا دا ویا قربان ہونے تو نکرے ہی گھنلا ہے کری چند رائیہ تو کھے ہیڑا رسا پھٹی تا کو پہ بھی نکرے ہی تو مرے ونی دھوڑ پا رسا تا ختم تھی گا
ابو جل سمجھيو تہ مسلوئی تا مان نکرن جڑا گال بتو رسن کے پھٹی کو ونی محمد عربی کے چو تا سائیں اوچ تے ابو جل آيو خو کھوٹلو سائیں کے پتو نہ پو کری پوا بچے تو بیو نہ کڈے موکے موکے کڈے تو محمد کڈے اونی کے تو بدھائندو سادو تو بوئندو کہ مان نکرن موکے کڈن وارو ہے تو محمد عربی پانا شیطان او چن پیسے اساں تے نوی داس گوڑے چوس بیمارا ہانے چوندا سی دلا ور اوتے نہ موچڑن جو ٹرکو تھے هكذا جو اساں ٹیڑے ونجو اچ حاضر سائیں بھجندے بھجندے ونجو دروازو کھڑکایو پر مجھے نبی جو دروازو جاتے جبریل ایندو آ جاتے جو قران ایندو آ او جے دروازے تے جبریل اچے جے دروازے تے قران پرواز کرے انہی گھر دے اندر مجھے نبی رحمت العالمین صلی اللہ علیہ وسلم پان موجودا دروازے تے پہنچتا دروازو کھڑکائن تا پان فرمائیں کیرا سے قربان ونجو روئی کرے ڈکھڑا کداں تا کن سے ابو جل اوچ تے نکتو گھروں ان چنڈ نو کرن کو کھو کھوٹیو سائیں کے پتو نہ پوکری پیو ہن چے تو کے بو ہتھی نہ آئے مو کے کڈے تو محمد عربی کڈے بے سن نکلن سائیں مہربانی کیو ابو جل کے تمام تکلیف تو کے یاد کرے تو مجھے سونے کے یاد گالیوں تو ہوں کری تو پان پیو اللہ کے راہ تو خو تو مجھ لائے کھوٹے ہی پر مجھے سنو ملامت کون تا گل فرمائے تا حلو تو ماں محمد حلا آن تو تاں آسان یہ کرنا تھا ہاں دیں آسان سا تھوڑی چھوڑ کچھ کرے نا پو بیو کوئی سارے چنگا تھے سے چنگا تھے سے ہاں سے جڑو ہے بڑا بزرگ جو پٹرا چنگا تھے سے نہیں سکتا دی تھی ہاں سوڑا تنجا خلاق تا قربان ونیا پر فرمائے حلو تو ماں محمد حلا آن تیار اما فرمائی تے سائیں تہاں جڑا کھو کوٹیو پان چنڈو کروا چھڈیو سے پان فرمائی متا مجھے ہلن جے کرے ہدایت اس کلمو پڑھی وٹھے ما محمد ربی جا دکھ لئی ونجا سبحان اللہ منو سونو سے چادر پا جے چادر جو قسم خود خدا قران میں تو فرمائے اللہ سے فرمایا تو یا ایہ المدثر قم فانذر اللہ سے فرمایا تو یا ایہ المزمل قم لیل الا قلیلا نصفه او انقص منه قلیلا او زد علیہ ورتل القران ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا او منا سونا گوری شیخ دی جائے تو قران سبن کا گورو اللہ سے فرمایا تو لو انزل هذا قرآن على جبل او منا سونا اے گورو قرآن جائے تو وہی تو موکلا ہے او چادر میں سمن والا مجا محمد عربی چادر میں لٹن والا مجا سونا نبوتی چادر میں گھمن والا مجا محمد عربی او منا سونا اتو تو صحیح صحیح اتھی چھا کیا فرمایا تو ورت لن قرآن ترتیلا او منا نبی ہک تا تو نبی سچو آ میں مجو قرآن سچو آ او منا سونا بھائی لازم رزوم ہو جاتے محمد ہوں دو ہوتے قرآن ہوں دو جاتے قرآن ہوں دو چو محمد مصطفیٰ ہوں دو قرآن عزت وارو مصطفی عزت وارو قرآن شان وارو محمد عربی شان وارو قرآن اللہ جو کلام محمد جو اللہ جو حبیبا نعرہ تکبیر پان فرمائی ماں حلان تو نوکر جو ارکیڈو ساتھ دوا وری بیچے تو مجھے سونا سے چادر مارا کھنی سے دو پہتا اچھی دسن تا ہزارے مانو بیٹھا ہے نا پان فرمائی چھو بیٹھا چھے سردار کری پیو سائیں سردار کری پیو او یو تھی ابو جیلو کٹر دشمن سائیں پان فرم چون سے سردار کری پیو او سونا تو نشان تا قربان ونا پان فرمائے تو کڈو سونا تا چیسے چے تو تا نہ کڈو مو کے کڈو تو محمد کریم کڈے پان متھو بیٹھا پان فرما بو جلا جی یا رسول اللہ قربان جی مجا محمد عربی قربان ونا سائیں تو نے چہرے تا قربان ونا سائیں ماں نکرا تو نے ہتھ چمیا سائیں تو نے قدم نے چمیا سائیں تو سچو ہاں سائیں تو بھلو ہاں سائیں تو ایماندار ہاں سائیں تو امانت وارو ہاں پان فرمائے تو بو جلا چا ہے نیت نکرا دے نا چے سونا مرے تو گرمی میں او بس میں مرے تو پتھر کھائی وہن متھے کا پیرن تے رت میں بھرے تو پان فرمائے بو جلا پو بدھا جے ماں کڈھا تو پو کلمو پڑھ دیا نا چو سونا ما چھو نکرا سب نے سامو کلمو پڑھ دو ما بین کے بھی کلمو پڑھائی دو ما مجھے سونے فرمایا ربا ودا احسان تنجا تھا جو ابو جل کلمے لا تیارا رب سفر میں نکلا تہدی منا ببتا ولا کن اللہ یہدی من یشا سونا ما تو کے جھلیا نہ تو بھر جا ابو جل کے کڈ لیکن جہرو اندر چنڈو تھی باہر بھی چنڈو تھی کلمو نہ پڑھ دو سونا تو بھل جا جی چویں ماں خدا کن جلا تیار ہاں پان فرمائی سائیں آخر ماں اترا کری پیا تکلیف میں ماں کڈھلا تیار ہاں من اللہ تو نے ایمان دے کلمو پڑی وٹھے پان فرمائن تا او مکے وارو مو کے رسو دیو ماں بوجل کے کڈھا رسا ملی ویا مجھے حضور سائیں ارادو فرمائن تا ماں تھوڑو ہیر جھکی رسو اندر وجا حضرت جبریل آیو ر فرمائے جبریل من مجھے نبی کے چو زاپرا تو محمد عربی کے ماں تکلیف نہ تو کہ ماں جھکایا بوجل جلا سونا رسے جی کائی ضرورت کانے کا بھی ہی تما خوجے متا بیٹھا
بیٹھا ہو جو او رحمت العالمین رحمت قسما مجا رحمت العالمین مجا حبیبا مدینے جا سونا مکے جا عزت وارا مجا نبی تو جو جمن تو جی جوانی تو جی نبوت سبن کا متھے مجا محبوبا جو کن جی کئی ضرورت کانے کا سونا تو بھی ہو بیٹھا ہو جو ہتھ مبارک رحمت وارے ہتھ کے رحمت وارے ہتھ کے نبوت وارے ہتھ کے ہتھ کے چشمے رحمت وارے ہتھ کے اشارو ہیٹ نہیں کرے ابو جل کے سرن تو محمد عربی جو کما زمین کے متھے کرے ابو جل نبھاگے جا تکے تو رحمت وارے حد سا ملا ہے نما اللہ جو کما پان فرمے مکے وارو رسا پھٹی کیوں جیسے پوتا نہ نکرن دو مونی سونے سے فرمایا ابو جل گال بدو ماں تک دھائیں تو پو کلمو پڑھو پونے جیسے ماں کلمو پڑھ دو ماں پان مجھو سونو رحمت اللہ صلی اللہ علیہ وسلم فرمائن تھا او ابو جل اللہ جا حکم سا زمین متھے تھی ابو جل کے باہر کد خبر کان پئی ابو جل ہتھ مجھے محمد عربی ہتھ سا ملی وہ پان چھے کے باہر کدیو متھے کو پیرین تے رت میں بھرے پیوا اکھیوں ماتے کرے رت پرک چندو پیوا مکے وارو خبردار تھی ونیو اے محمد نبی نہ تھا اے جادوگر تھا نہ تھا کلمو پڑھو نہ ماں کلمو فرمایا تنک اللہ تہدی مل احبتا ولکن اللہ یہدی من یشاء او میں سونا تو کہ میں ناراض نہ پوکیا تو کہ میں موٹا یا نہ پو میں خدا کے خبر ہی چنڈو کلمو نہ پڑھ دو چو تو سنم بکم العمی مجا سونا اندھو تھی گنگو تھی بوڑو تھی کارو قرآن بدھ دو تو کارو تنی زیارت کن دو بوڑو کاتھو تنی قرآن بدھ دو دلت مور لگی پیتس مجا محبوبا کارو قرآن کے سر کن دو مجا سونا میں تو کہ موٹا یا نہ پو میں تاں تو دکھ کریا تلہ مکے موٹا ہے مجا سونا رجٹوی پان اب جل چھا تو فرمائے پان فرمائن تا او مجھا نبی دکھ نہ کر گنتی نہ کر پانی تبلیغ قیام کر تو جو کما پرے پرے جمعنو گھرائے ہدایت کلمو ہدایت وارو رہی کرے جنت جو حق دار بنانا ما اللہ جو کما ادا درود شریف پڑھو گھڑو ٹائم تھی واسے تقریباً بکلاک تھی بیا ہوں ابا کیا تھی بیا ہوں دا تھکل بھی ماں گھڑو ہاں سہی تمہاں دن نسائی دے کیوں تھا ماں خبرہ سجو محرم حلیا ہوں ہاں سہی سفر جڈی ہن میں اسا چھٹی کرے تھوڑو بلوچستان بھجی وینا پر ہن بلوچستان بسا گن کری ایتے ہی رتے میں پھراؤں تھا دل تا خوش تھی دیا جو اللہ سائیں اڑن مجلس میں ہمیشہ ہلائے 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 اسا نی زندگی پوری کرے اللہ جی ذات جو قسم یہ سب ای اسا ننڈا وڈا مسلمانو نبی جا سچا غلام تری بنبا سے جڑی حقانی عالم سا واسطہ رکھن جمعیت العلماء ساتھ رکھندا سے جمعیت جا کار کن تھی کرے زندگی گزاری دا سے انشاءاللہ دنیا میں بھی عزت چو قبر میں بھی عزت چو قیامت میں انشاءاللہ چو عزت ہی عزت یار مسلمانو چھڑو بین تنظیمن کے چھڑو بین تنظیمن کے پانچ لے کے نہ ڈوڑو پانچ لے کے نہ بھجو یا جمعیت علماء اسلام جی جماعت اج جی نہ ہے کل جی نہ ہے مفتی محمود رحمت اللہ علیہ جی قبر جی مٹی تے بھی تو بیہندے تو جی ضمیر تو کے ملامت کندو تیرن جوانن کے چھڑے کرے ایڑی جماعت کے چھڑے کرے بیہند بھجن سوائے گمراہی جی کچھ نہ ہے انشاءاللہ فیصلو کرے چھڑو جیس تے جان میں سا ہے جمعیت علماء اسلام جی حقانی عالمن سا کلا کلن رہی ملائیں دا سے انشاءاللہ کفن جانتے ودھی کرے گھمن دا سے جیس تے نظام مصطفیٰ نہیں دو جو آرام سا پاکستان میں نرہن دا سے انشاءاللہ اسنی قربانی کا اللہ قبول فرمائی دو جو انشاءاللہ دنیا میں بھی اللہ سان کی عزت داری دو جو قبر قیامت میں انشاءاللہ جمع جسد کے اللہ سان کی عزت عطا فرمائی دو اللہ سان مونی کلمات کے قبول فرمائے اللہ سان تونی وہن کے قبول فرمائے انشاءاللہ وری پیائیں دار ہندہ سے ہانے رستہ رسی ویان چھو دا رستو ہانے ڈاڈو بھلو چھے وا شکار پر گھرتے تھے الحمدللہ جو مانو نن رکن دو چینے بھی مزے سائیں دو ہیڈے گئے وہ ہمیں جری روڈ ٹھیل لہوں دو جنت شاہ وہ دو تھا سائیں ہیڈے بو سنے میں جلسو جنت شاہ وہ جری لاری میں چڑھے جنت شاہ جو بدھان پہ ہو تو سبحان اللہ شاہ جیتے دیدار کا جی جری رتے کو نکتا